بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور ماڑی آواز سو تساں کی پتہ چلنا سی کہ میں سخت سخت، ماڑی طبیعت خراب ہے۔ پچھلے ولاگ جیہڑا میں بنایا سی کہ میں بائی سی کہ کچھ ہفتیاں سے ماڑی طبیعت بہت زیادہ خراب ہے۔ کڈنی وچ وی درد سا، ادھر اس سائیڈ، بیک سائیڈ اپر سر کی کچھ مسئلہ بنی گیا۔ تے اس نے انویسٹیگیشن واسطے اج ماڑا بلڈ ٹیسٹ ہے، بٹ سلائٹلی الگ معاملہ، مکی زکام بخار اور نزلہ وی ہویا وا۔ ایسا کہ ہوئے وے سن ٹانسلز انہاں پچھلے دیہاڑیاں وچ، تے الحمدللہ او اللہ نا شکر ہے ہن بالکل ٹھیک آ۔ ایسا کی اینٹی بایوٹکس دتی سی نے، سو او کورس اجے وی کمپلیٹ کرنا ہے۔ الحمدللہ ٹھیک ہوئی گیا، بٹ انہاں ریکمینڈ کیتا سی کہ ایسا پوری کمپلیٹ کورس اینٹی بایوٹک نے گھننا ہے تاکہ مکمل ٹھیک ہوئی جائے تے مڑی انفیکشن واپس نہ اچھے۔ اور میں وی بس دوائی وغیرہ نارمل کھانی آں، پیراسیٹامول۔ فی الحال تے کوئی آرام کونی اچھنا پیا۔ تے پچھے ایسا وی پتہ نہیں کہنا پیا۔ تے آرام کونی اچھنا پیا، بٹ بلے بلے اچھنا آ۔ سو سیرپ وغیرہ، ڈرائی کاف نی، سور تھروٹ نی میں کھانی پئی آں۔ بس دعا کرو کہ جلدی ٹھیک ہوئی جاساں۔ اج جاساں ڈاکٹر نی سرجری، اپنا بلڈ ٹیسٹ وی کراساں اور نال ہی ٹاؤن وی جانا آ، دو تین چیزاں گھننیاں آئیاں۔ اس دن میں ٹاؤن گئی سی، ولاگ وی شروع کیتا سا، نہ ولاگ مکمل ہویا۔ اس دن ایسا ماندہ ہوئی گیا سا، اس دن ایسا کی ٹانسل چھڑے سے۔ اساں سائیڈ ٹاؤن پہنچے سے تے ایسا رون لگی پیا۔ میں آنا چاہ اپنے پشچر وچ بہنا وی نہیں سا، بالکل ہی انسیٹلڈ سا۔ سو مکی گھر واپس آنا پئی گیا۔ سو ماڑا ولاگ وی اتھے رہیا سا اور شاپنگ وی ماڑی اتھے رہی سی۔ سو انشاءاللہ او وی اج مکمل کری گھنساں۔ اور گھر نے کم کری چکی آں، وغیرہ وی صاف کر چھوڑے، بیڈ شیڈ بنائی گھندا ہے، ادھر سارا کچھ سیٹ ہوئی گیا۔ اور ہن اپنے کپڑے استری کرساں، عیسیٰ نے وی کرساں اور جلدی جلدی تیار ہوساں، کیونکہ ماڑی اپوائنٹمنٹ ہے 11:30 بجے اور اجے ٹائم ہن 10:30 بجے۔ سو اچھن عیسیٰ کی بن کھڑساں، اسی سنیک کھوالساں، فروٹ اسی کھوالساں اور اے جر کرنیاں کرنیاں ٹائم وی ہوئی جاسی۔ موسم نی گل کیتی جائے تاں اج موسم صحیح آ، اج دھپ شپ نکتی وی اور فی الحال تاں وقتی ہوا کونی چلنی پئی۔ کل دھپ وی نکتی سی پر ٹھڈی ہوا وی چلی سی، سو کل اتنا بس ٹھیک سا موسم، بنسبت پچھلے ہفتے نے موسم نال جیڑا بڑا ہی اچھا سا، بڑا ہی پیارا سا۔ اور اس ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیڑے بھی بھینا بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کری گھنے۔ ادھر عیسیٰ نے کپڑے آئی گئے نے۔ تے عیسیٰ نے وارڈروب بھی ٹھیک کرنے جوگا آ، بٹ ٹائم اور صحت ہی نہیں مننی پئی۔ عیسیٰ کی منی مرضی ہے کہ میں کدھر گیا لواساں اے آلا رومپر۔ ماڑی مرضی ہے کہ عیسیٰ کی اج اے آلا لواں، بڑا ہی کیوٹ لگنا عیسیٰ کی اے، سو عیسیٰ کی اج اے لواساں۔ اور میں اپنے اے آلے کپڑے کڈھے لانے واسطے۔ ماشاءاللہ عیسیٰ وی ہن تیار ہوئی گیا وا۔ اور عیسیٰ واسطے جیڑے میں پروڈکٹ یوز کرنی آں، او اے آلا Aveeno Kids Face and Body Moisturizing Lotion آ، چائلڈز وارم آلا سپرے سن لوشن، اے جسٹ ایزی ہے کہ سپرے کری تساں ماری گھنو۔ اور عیسیٰ نا میں ہیئر پانی نال سیری، پھر اسی کنگھی پھیری چھوڑنی آں، سو اس نے بال سیٹ رہنے۔ اے سی ماڑا اج نا آؤٹ فٹ، اے بلو گرے کلر آ، اور اس نی لانگ قمیض اور نیچے پلازو ٹراؤزر بنیا وا، اور گلا اس نا گول آ، لیس وغیرہ ڈیٹیلنگ اس کی لگی ہوئی، اور اس نے دوپٹے نا ایک خوبصورت وائٹ اور پنک کنٹراسٹ بنیا وا۔ اے جیڑے عیسیٰ نے نال اسینشلز ہن، عیسیٰ نا ایک بلینکٹ اگر سئی جائے، او وی وچ پاساں، اور عیسیٰ نے کچھ سنیکس اور باقی جیڑا عیسیٰ نا سامان آ، او ماڑے بیگ وچ آ، سو او وی نال کیری کرساں۔ کہ ادھر عیسیٰ، اوہ ہوئے، کئی گئی۔ ادھر عیسیٰ نی وی سیٹ پئی گئی، پئی گیا وچ۔ اس ٹائم میں ہن گھر سوں نکلی آئی ہاں تے جلی ہاں میں ڈاکٹر نی سرجری در، کیونکہ ماڑا بلڈ ٹیسٹ اپوائنٹمنٹ ہے 11:30 بجے۔ سو اتنا دور کونی سرجری ساری، سو جلدی جلدی میں پہنچی جاساں، تقریباً 8 منٹ رہنے۔ ڈاکٹر نی سرجری اساں پہنچی گئے سیاں، تے تھینک فلی ماڑی اپوائنٹمنٹ آن ٹائم سی۔ سو میں بس آئی تھنک 1 منٹ ہی بیٹھی ساں، تے فیر ماڑا ناں انہاں بلائی کندا سا، تے اپوائنٹمنٹ وی فٹافٹ ماڑی ہوئی گئی سی۔ فیر اساں آئی گئے ساں ٹاؤن، تے اتنے زیادہ کلپس میں نہ سا بنائی سکی، کیونکہ ایک تے طبیعت وی نہیں سی ٹھیک، سو جیہڑے اے دو کلپ بنائے سے میں تساں نال شیئر کیتے۔ ادھر اساں آئے ساں فروٹ اینڈ ویجیٹیبل شاپ اپر، تے ماشاءاللہ تازہ ترین فروٹ اینڈ ویجیٹیبل تساں تکی سکنے ہو۔ سو ادھر اساں کی چاہینا سی ساگ، سو اساں ساگ کندا سی اور تھوڑی جی سپینچ وی کندی سی، اور ماشاءاللہ کافی اچھا، تکی سکنے فریش ہے۔ تے اتھا ہر قسم نی فروٹ اینڈ ویجیٹیبل لگی ہوئی سی، میتھی وی سی۔ اور میتھی جیہڑی میں لاسٹ پاکستان وچ تکی سی، جیہڑی اساں اپنے گھر وچ آپ راہی وی سی۔ فائنلی جی ٹاؤن سو اساں ہوئی تے مڑی آئے آں واپس۔ تے ہن مکی زیادہ پہاڑ چڑھنا جانا اور لیکن زیادہ ہوئی وی کہ عیسیٰ گیا وا اپنے نانی نانا نال پھرنے واسطے، تے میں ہن تھوڑی جی کرساں ریسٹ۔ سب سے پہلے میں تساں کی دسنی آں کہ ٹاؤن وچ میں کیہڑیاں کیہڑیاں چیزاں آندیاں سن۔ فرسٹ آف آل میں ایک پکنک بلینکٹ آندا سی ہوم بارگن وچوں۔ اس نا اے کلر آ، اس نا اے پرنٹ آ، اور اے 499 نا کندا سی۔ میں سوچا کہ جس لے ہن سمر ہن باہر جایا کرساں پارک وغیرہ وچ، تے نائس ہوسی پکنک واسطے۔ گارڈن وچ وی بندہ ڈائی تے باہر بہی تے اپنا کھانا وغیرہ وی انجوائے کری سکنا آ۔ اور اگر عیسیٰ کی میں جسلے ہائی چیئر وچ دے رہی ہاں نا، اے میں نیچے بچھائی چھوڑیا کرساں تاکہ کھا پھر نہ گندا ہووے۔ سو اس نے کافی زیادہ یوز ہوئی جاسن۔ تو ایک اے کندا سی۔ نیکسٹ اپ میں فلورا والا کارپٹ کلینر کندا سی۔ So this is a foam spray. تساں اپنے کارپٹ اپر سپرے کرو تے فیر ہوور کرو۔ سو اپیرنٹلی تساں نے کارپٹ سو نائس سمیل اچھنی۔ اے میں فرسٹ ٹائم تکی سی تے میں آخیا میں اسی ضرور ٹرائی کرساں۔ So yeah, I got that. اس کے بعد کچھ چاکلیٹس میں کندے سن، مومو، اینڈ اس تو بعد میں کندا سی فیری نان بایو ڈٹرجنٹ، جیہڑا میں لاسٹ ٹائم گئی ساں کننے واسطے، بٹ مکی عیسیٰ نی طبیعت خراب ہوئی گئی سی، عیسیٰ فیر رون لگی پیا سا، فیر میں اپنی فیر شاپنگ ادھوری چھوڑی تے آئی گئی سی۔ سو اے میں کننے سے گئی سی۔ So this is the gel detergent. نارملی میں پاؤڈر کننی ہونی آں، تے میں سوچا اسی وی ٹرائی کراں۔ اینڈ دین اس نے تو بعد میں کندی سی کافی۔ تے او مائی گاڈ، تے بیگ لگنا رہیا تھلے، پر میں نے ٹائراں نال سو بیگ پھٹی گیا۔ اوہو۔ تے اس نے تو بعد لاسٹ چیز جیہڑی میں کندی سی، وکس، وکس میں کندی سی، کیونکہ میں بیمار ساں تے ماڑے کول وکس کوئی نہیں سی۔ سو یا، اے سی ماڑا چھوٹا جہا ہول شاپنگ نا جو میں اج کیتی سی۔ اور آف کورس تساں ولاگ وچ وی تکیا ہوسی کہ اساں فروٹ اینڈ ویجیٹیبل شاپ وچ گئے ساں۔ اتھوں ماڑی امی کندے سن ساگ، ساگ کندا سی نے، تھوڑی جی سپینچ، پالک وی کندا سی نے، اور آئی تھنک یہی کندا سی نے۔ تے فیر اساں مڑی آئی گئے سیاں۔ میں ایک سینڈوچ کندا سی گریگز چوں، امی ماڑے ڈونٹ کندا سی۔ فیر اساں مڑی آئی گئے سیاں کیونکہ عیسیٰ وی سئی گیا سا، تے فیر امی آخنے سن جلو واپس۔ فیر آئی گئے سیاں۔ تے عیسیٰ کی میں، اساں گھر آئی گئے ساں، عیسیٰ جاگیا ہویا سی، سو فیر عیسیٰ کی میں پراٹھا بنائی دتا سی، عیسیٰ اپنا پراٹھا کھادا سی۔ فیر نال اسی میں تھوڑے جے گریپس وی دتے سن، اس او کھادے سن۔ تے ہن او گئے چلے۔ تے ہن میں کرساں ریسٹ، اپنی دوائیاں کھائی تے۔ نال عیسیٰ واسطے میں ٹوائے وی کندا سی۔ عیسیٰ فی الحال گھر کوئی نہیں تے ضرور کھیڈا یا جدوں نا عیسیٰ آندا، عیسیٰ پھری پھری دسنا سارا تے کرنا، او واو، کہ میں نیو ٹوائے آندا آ۔ سو کافی ایکسائٹڈ ہے اس ٹوائے نے ماریا۔ ریسٹ میں تھوڑی جی کیتی ہے، تے تھوڑا ماڑا سر تھوڑا بیٹر فیل ہویا آ۔ تے ہن میں جیہڑی اج ویڈیو تھوڑی بہت بنائی ہے، او وی میں فٹافٹ ایڈٹ کری کندی ہے۔ تے ہن اس ولاگ کی میں اتھا کرساں اینڈ، تاکہ اج تساں کی ولاگ تکنے واسطے ملی جائے۔ کافی طبیعت نا خراب ہونے نے وجہ سے ولاگ اس طریقے نے کونی بنی رہے۔ عتیق وی نالو نال بنانے پے، پر او ادھر اپنے کم کاج سارے کر کے بلڈ کرنا سارا کچھ ادھر وی بزی ہے۔ سو دوئے پاسے اساں کافی زیادہ مصروف ہاں۔ سو ایز اینڈ وین جتھے اساں ویڈیو بنائی سکنے آں، او اساں ضرور ویڈیو بنانے ہونے آں۔ باقی ہن میں گھنساں اجازت، تے انشاءاللہ ملساں ایک نئی ویڈیو وچ۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھے، صحت آلی زندگی دین، تے ملنے آں اگلی ویڈیو وچ۔ اللہ سارے دے حوالے۔